من قرأ سورۃ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم انی اسألک بحق فاطمہ و ابیہا و بعلہا و بنوہا۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ ما شاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ صلوات پڑھو بلند آواز نال سیداں دی ذات تے۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، کوشش کرو سارے صاحبان بلند آواز نال صلوات پڑھو۔ اللہم صل علی۔ کوئی لمبی مجلس نہیں پڑھنی، 3 یا 4 منٹ دی حاضری۔ قبلہ آغا صاحب کولوں دعا گھننی ہے۔ صلوات سارے صاحبان بلند آواز نال پڑھو۔ اللہم صل علی۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ وعلی حسین۔ غریب لا مقتول لا بجرم ارض کربلا۔ ݙکھیاں مسلماناں دیاں لٹیاں۔ جی بابا، میں ݙکھیاں مسلماناں دیاں لٹیاں، بھیݨیں دا ہکو بھرا، مسافر صیاد۔ پڑھدا پیاں میں سلام اخیر دا کرݨ آیاں۔ میݙے حرم تے بھیݨاں دھیاں، تیکوں ݙسݨ آیاں، میں نئیں ولݨا، کیوں جو موت دو ویندا۔ میں نوکر ہاں، میں نیاز مند۔ لاشاں چا چا کے تھکا ہویا حسین، زخمی حسین، کتھائیں تیر دا زخم، کتھائیں پتھر دا زخم، کتھائیں نیزے دا زخم، کتھائیں تلوار دا زخم۔ خیمے دے دروازے تے آیا کھڑا ہے، آہدا کھڑا ہے، ام المصائب، میݙا آخری سلام ہووی۔ روندا ہی کھڑا ہے تے آہدا کھڑا ہے، میں سلام اخیر دا کرݨ آیاں، میݙے حرم تے بھیݨاں دھیاں، او تیکوں ݙسݨ آیاں، میں نئیں ولݨا، کیوں جو موت دو ویندا پیاں، اڳے تائیں واسطے ہو میں آ نہ سڳدا، کیوں جو لاشاں چیندا ریہاں، ہݨ جیندے دا منہ ݙیکھ گھناں، ہن امت دے دل دیاں ٻئیاں۔ عزادارو ماتمیو، خیمے دے دروازے تے ایہو کجھ حسین۔ حسین آ، کہیں بھیݨ کیڑھا جواب ݙتا ہے آ؟ رنی ہے میݙی سیݨ تے رو رو کے پئی آہدی ہے، توں سلام اکھیاں دا کرݨ آیا ایں، میں نی امڑی دا سرمایہ۔ بی بی آہدی، میں سمجھ ڳئی آں جائیں غرض کیتے ہیوی ویس کوں چا بدلایا۔ پہلے جھل چا فاتحہ ہو اکبر دا، میݙی سیݨ نے رو فرمایا، او پچھے ول نہ آکھیں، اتھے امڑی کوں میکوں بھیݨیں نہیں پرچایا۔